بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. إنا كفيناك المستهزئين، الذين يجعلون مع الله إلها آخر فسوف يعلمون. ولقد نعلم أنك يضيق صدرك بما يقولون، فسبح بحمد ربك وكن من الساجدين، واعبد ربك حتى يأتيك اليقين. وقال تعالى: ورفعنا لك ذكرك. وقال تعالى: قل إن كنتم تحبون الله فاتبعوني يحببكم الله ويغفر لكم ذنوبكم والله غفور رحيم. وقال النبي صلى الله عليه وسلم: لا يؤمن أحدكم حتى أكون أحب إليه من والده وولده والناس أجمعين. وقال صلى الله عليه وسلم: لا يؤمن أحدكم حتى يكون هواه تبعا لما جئت به. وقال النبي صلى الله عليه وسلم: كل أمتي يدخلون الجنة إلا من أبى. قيل: ومن أبى يا رسول الله؟ قال: من أطاعني دخل الجنة ومن عصاني فقد أبى. تمام قسم تعریفات، حمد و ثنا و توصیف اللہ رب العالمین ءِ واسطہ انت کہ آ خالق کائنات، مالک کائنات، حاجت روا، مشکل کشا، دستگیر اور کارساز انت، معبود برحق انت، تمام عبادتانی لائق ہما ذات پاک انت کہ آ اللہ رب العالمین انت۔ لا تعداد درود و سلام بہ بی ہما عظیم ذات سرا کہ اللہ رب العالمین ءَ آئی ءَ امام کائنات، رہبر کائنات، ہادی کائنات، معلم انسانیت، محسن انسانیت، رحمت للعالمین بنائینتگ و رہ داتا کہ آئی نام گرامی جناب محمد اکرم صلی اللہ علیہ وسلم۔ منی مڑاداریں گوشداروکاں، مرچی ما یک اہمیں موضوعے سرا گوں شما مخاطب آں۔ امیدیں کہ شما اشیا پورا گوش ہم دارے اور پدا اشیا وتی ایدگہ برات و گہارانی سرا شیئر ہم کنے تاکہ آ ہم موجودہ حالات توکا وتی اسلامی ذمہ داریاں بزاننت کہ موجودہ حالتانی توکا بحیثیت مسلمان، بحیثیت امت محمدی مئے شمئے ذمہ داری چیا، ما چون بکنیں۔ انچو کہ مارا شمارا معلوم ہے، موجودہ دور توکا لہتے اشخاصاں، لہتے مردماں اور لہتے حکومتاں کہ آ باقاعدہ سرکاری طور پر حکومتی سطح جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ گستاخی ءَ کنگایاں اور نبی کریم صلی اللہ علیہ وسلم ءِ گستاخانہ خاکہ، ڈرامہ یا انچیں کارٹون بنائیننت و شائع کناں تاکہ مسلمانانی جذبات ءَ مجروح بکناں اور مسلماناں بچارنت کہ باریں آہانی محبت گوں وتی پیغمبر ءَ چون انت۔ اے ہر دور ءَ کافرانی چال بوتا و چہ کافراں چہ مردم ہمے توقع ءَ ہم داراں مسلمان کہ آہاں چہ اے کار بعید نہ انت کہ آ اسلام ءِ دشمن ءَ، آ محمد رسول اللہ ءِ دشمن ءَ۔ اللہ تعالی ءِ نبی ءَ فرمایا، الکفر ملۃ واحدہ، کفر یک ملے کہ آ اسلام ءِ دشمن انت۔ بلے موجودہ حالاتانی توکا مئے مسلمانانی ذمہ داری چی انت، ما چون بکنیں؟ اے حالاتاں کہ ما گندیں، ما وتی محبت ءِ اظہار ءَ گوں پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ چون بکنیں؟ اش توکا ہچ شک نے کہ نبی اکرم صلی اللہ علیہ وسلم ءِ محبت مئے ایمان ءِ جز ءَ، مئے ایمان ءِ یک حصہ ءَ، بلکہ مئے ایمان ءِ جند انت کہ ما گوں اللہ ءِ نبی صلی اللہ علیہ وسلم ءَ محبت بکنیں۔ انچو کہ مارا وتی پاکیں پروردگار کہ آ مئے خالق ایں، مئے مالک ایں، مارا چون دوست ایں، ہمے وڑا ہما ذات کہ اللہ رب العالمین ءَ آئی ءَ مئے واسطہ امام اعظم، قائد اعظم، رہبر اعظم بنائینتگ و رہ داتا، ما آئی ءَ ہما وڑا دوست بداریں۔ آ دوستی چون بی، ما چون آئی ءَ ما بزانیں کہ مارا آ دوست ایں اور مئے آ دوستی ءَ اللہ قبول بکاں، قیامت ءَ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ دیما ہم ما سرخرو ببیں۔ اللہ رب العالمین قرآن مجید توکا فرمائنی، اے پیغمبر بگش، قل بگش، ان کنتم تحبون اللہ، اے مسلماناں، اے قرآن وانوکاں، اے امت محمدیہ، اگر شما اے دعویٰ کنے کہ مارا اللہ دوست ایں، ان کنتم، اگر ہست شما، تحبون اللہ، اللہ دوست دارے، گڑا آہانا بگش، فاتبعونی، منی رندگیری و تابعداری ءَ بکنے، منی شریعت ءَ بزورے، منی شریعت سر عمل بکنے۔ وتی تمام کردہ، وتی اخلاق، وتی گفتار، وتی کردار، وتی سیاست، وتی تجارت، وتی سور، وتی سانگ بندی، وتی لین دین، وتی تمام معاملات، درستیں ہر پہلوے توکا، حتیٰ کہ اگر تو وتی گدا گورا کنے، وتی سواسا فادا کنے، وتی باتروما روے، وفسگے تمام طریقہ یا صرف محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم رندگیریا بکاں، نوں گڑا اللہ تعالیٰ یحببکم اللہ، اللہ شمارا دوست داری۔ انچوک نبی اکرم صلی اللہ علیہ وسلم فرمائیں، کل امتی یدخلون الجنہ، منی پوریں امت جنتا داخل بی، الا من ابا، مگر ہما مردم جنتا نرو کہ آ جنت روگ انکارا بکاں۔ صحابہ کرام جست کو، یا رسول اللہ، چوشیں مردمے ہست کہ آ گوشی من جنتا نرواں، من جہنما رواں؟ تو نبی اکرم صلی اللہ علیہ وسلم دو ٹوک گوں واضح الفاظاں بیان کو، صحیح بخاری حدیثیں، متفق علیہ حدیثے۔ تو واجہ فرمائیں کہ ہاں، اے وڑیں مردم ہست کہ آ جنت روگ انکارا کنت اور جہنما پسند کا۔ صحابہ فرمائیں، آ کجامیں؟ فرمائنتے، من اطاعنی دخل الجنہ، ہر کس کہ منی رندگیریا بکاں، منی اطاعتا بکاں، منی شریعت مطابقا برو، اے قرآن مجیدا بوانی اور وتی تمام اخلاق، گفتار، کردار، صورت، سیرت، درستا منی محمد صلی اللہ علیہ وسلم رندگیری و اتباعا بکاں، آ جنتا داخل بی۔ ومن عصانی فقد ابا، اور ہر کس کہ منی نافرمانیا بکاں، گویا کہ آ انکار کنت جنت روگے اور آئیا جہنم وت پسندیں۔ اشتوکا ہچ شک نے کہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نافرمانی، نافرمان کنوک، نافرمان آ جنتا نروتیں، آ دوزخا رو، آئی ٹکانا دوزخیں۔ اللہ تعالیٰ فرمانی، ومن یشاقق الرسول من بعد ما تبین له الہدی، ہر آ مردم کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم مخالفتا بکاں، گوں محمد صلی اللہ علیہ وسلم نظاما بٹکرائنی، آئی سنتانی سرا مذاق بکاں، یا آئی بحیثیت مسلمان، بحیثیت امتی وتارا محمد صلی اللہ علیہ وسلم صورت و سیرت مطابقا مکاں، تو اللہ تعالیٰ فرمائنی، ویتبع غیر سبیل المؤمنین، اور آ اصحاب رسول اللہ طریقہ یلہ بداں، آ محبت، آ جذبہ، آ عمل، آ اتباع کہ محمد صلی اللہ علیہ وسلم اصحاب رسول اللہ یا کتا، ابوبکر و عمر، عثمان و علی، حسن و حسین، طلحہ و زبیر، خالد اور اے دگہ تمام صحابیاں، بیعت رضوان صحابیاں، غزوہ بدر صحابیانا، غزوہ احد صحابیانا، غزوہ تبوک شرکت کنوکیں صحابیانا، فتح مکہ شرکت کنوکیں صحابی، تمام صحابہ کرامانی طریقہ یا مروت، دگہ طریقہ اختیار بکاں، تو اللہ تعالیٰ فرمائے، نولہ ما تولی و نصلہ جہنم، گڑا آئی ہم ہما طرفا تیلانک دیاں اور آئی ٹکانا جہنمیں۔ گویا کہ محمد صلی اللہ علیہ وسلم نافرمان کہ آ محمد صلی اللہ علیہ وسلم امتی دعوایا ہم کاں و تارا امتی ہم گوشی و پدا جان بوجھ کر سر عام نافرمانی کنگائیں، گڑا اشیا ہمیں آیات پٹی، ومن یشاقق الرسول، کہ آ رسول اللہ صلی اللہ علیہ وسلم مخالفتا کنگائیں، اور ویتبع غیر سبیل المؤمنین، کہ آ صحابیانی طریقہ مخالفتا کنگائیں۔ صحابیانی طریقہ روگا نہ ہیں، صحابانی راہ یلہ داتا، تو اللہ تعالیٰ فرمائے، نولہ ما تولی و نصلہ جہنم۔ ہمیں وڑا اللہ نبی فرمائے، ہر کس کہ منی نافرمانی کنت، گویا کہ آئی جنت انکار کتا و جہنما روگائیں، وت روگائیں۔ اللہ تعالیٰ آئی سر آئی گوشتگ گوں کہ جنتا لوٹے، گڑا اللہ و اللہ رسول اطاعت تئی سرا واجب ہیں۔ اگر نہ تو لوٹے جہنما بروئے، گڑا تو آزاد ہے، ہرچی وتی مرضی مطابقا بکن، وتی مودانی اسٹائلا وتی مرضیا بکن، وتی گداں وتی مرضیا بنائن و گورا بکن، وتی سورا وتی مرضیا بجن، وتی تجارتا وتی مرضیا بکن، وتی سیاستا وتی مرضیا بکن، وتی تمام اولادانی تربیتا وتی مرضیا بکن۔ بلے اگر تو لوٹے جنتا بروئے و اللہ تئی سرا راضی بی، گڑا اے مسلمان، اے مسلم نوجوان، اے مسلمان مات پت، گڑا تئی سرا واجب ہیں کہ تو اللہ و اللہ رسول اطاعت و رندگیریا بکنے۔ انچو کہ نبی اکرم صلی اللہ علیہ وسلم فرمائیں، لا یؤمن احدکم، شمے توکا کس مومن بوت کت نہ کن، ایماندار بوت کت نہ کن، حتی یکون ہواہ تبعا لما جئت به، تاکہ آئی خواہش ہما شریعت مطابقا، ہما نظام مطابقا، ہما قانون مطابقا کہ من محمد صلی اللہ علیہ وسلم آورتا، جب تک آئی خواہش، آئی تمام آرزو، آئی تمام عمل، آئی اخلاق، آئی صورت، آئی سیرت، آئی کرد، آئی نندگ فادایگ، آئی تجارت، آئی سور، آئی سانگ، آئی درست من محمد رسول اللہ شریعت مطابقا مباں، آ مومنے نہ، آ ایماندارے بوت کت نہ کن۔ دگہ حدیثے توکا اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں، لا یؤمن احدکم، شمئے توکا ایماندار بوت کت نہ کن، حتی اکون، تاکہ منی محمد صلی اللہ علیہ وسلم مباں، الیہ، آئی طرفا، احب، دوستر، من ولدہ، چائی چکاں، و والدہ، چائی مات پتاں، والناس، اور چائی ایدگہ درستیں مردماں، منی محمد صلی اللہ علیہ وسلم آئیا دوستر مباں، آ مسلمانیں مومنے نہ۔ مرچی اگر یکے منی ماتا زا بداں، منی پتا زا بداں، منی براتا زا بداں، منی چکاں خراب بگوشی، تو من گوں آئی بائیکاٹ کناں، آئی سلام نہ دیاں، آئی لوگا نہ رواں، آئی چیزا نہ زوراں، آئی گاڑیا سوار نہ باں، آئی تحفہ قبول نہ کناں، پرچہ کہ آئی منا زا داتا، منی مات پت خراب گوشتگاں۔ کہ آہانی دوستی کمکیں درجہ۔ محمد صلی اللہ علیہ وسلم ترا چہ مات پتا ہم دوستر بہ بی، ترا چہ وتی جن و چکاں چہ ہم دوستر بہ بی، ترا چہ وتی جانا ہم دوستر بہ بی۔ انچو کہ حضرت عمر رضی اللہ تعالی عنہ فرمائیں کہ یا رسول اللہ، منا تو چہ درستاں دوستر ئے، الا نفسی، مگر وتی جان۔ اللہ نبی فرمائیں تو مومن نہ ئے تا وقتے کہ من ترا چہ تئی جانا ہم دوستر نہ باں۔ فرمائیں یا رسول اللہ، تو منا چہ منی جانا ہم دوستر ئے، یعنی من وتی جانا ہم پہ تئی عظمت واسطہ قربان کناں۔ قربان عمر جان پہ محمد صلی اللہ علیہ وسلم عظمت واسطہ۔ نوں اللہ نبی فرمائے، نوں گڑا تئی ایمان کامل انت، تو مومنی ئے۔ تو عزیزان محترم، مرچی ایں دورا کہ ما گندگائیں کہ مسلمانانی بے ایمانی ءَ، مسلمانانی ایمانی کمزوری ءَ، مسلمانانی چہ قرآن و حدیث ءَ دربوگ ءَ، کافر اے جرأت کنگایاں کہ سرعام مئے عظیمیں قائد ءِ کارٹون بنائیناں، گستاخانہ ہاکا بنائیناں، تو آہانا وتی سرکاری عمارتانی سرا جناں۔ اور ما شما انگا ہماہانی چیزان زوریں، ما شما انگا ہماہانی اسٹائل ءَ زوریں، ما شما انگا وتی موداں مئے نوجوانانیاں بگندے انگریز فرانس ءِ طریقہ ءَ ٹاپ کتگاں، یا کہ امریکیانی طریقہ ءَ، یا کافرانی طریقہ ءَ، لباس آہانی کافرانی طریقہ ءَ، پینٹ، پتلون وغیرہ ہما مطابق ءَ، جم وغیرہ ہما اندازہ ءَ جنین و مردین ہور بنت و کناں۔ اے تمام تمام علامت انت کہ تئی توکا ایمان نے۔ تو محبتی مسلمانی دعویٰ کنے، بلے تئی توکا مسلمانی تے ہچ قسم علامت ظاہر بوگا نہ کہ تو چونیں مسلمانی ئے۔ بقول یک مردمیا گوشتگ ات کہ مرچی باندا مسلمان اگہ ما بچاریں باریں کہ اے مسلمانے یا کافرے، گڑا آئی ہما اعضایا ما چاریں باریں سنت کتا، اگہ سنت کتا تو ما زانیں مسلمانے، اگہ سنتی نہ کتا گڑا ما زانیں کافرے۔ یعنی ہما اعضایا بغیر دگہ علامت آئی ہچی ظاہر نے مسلمانی کہ ما آئی مسلمانے بسمجھیں۔ مرچی پمشا کافر آئی جرأت کتا کہ آئی وڑیں گستاخی کنگائیں۔ اللہ تعالی قرآن مجید توکا فرمانے، محمد، انا کفیناک المستہزئین۔ منی رب، ما کافی ایں گوں تئی مسخرہ کنوکاں کہ تئی سرا مسخرہ و مذاق کناں، آہاں گوں نمٹائینگ، آہانی سرا عذاب نازل کنگ، آہانا برباد کنگ، منی رب کافی آہانی واسطہ۔ آ مردم، آ شخصیت، آ حکومت، آ پارٹی کہ محمد صلی اللہ علیہ وسلم گستاخ بہ بی، آ کامیاب ہچبر نہ بی، نہ دنیایا اور نہ قیامتا، بلکہ قیامت آئی واسطہ اللہ دردناکیں عذاب تیار کتگاں، جہنم آس ایں، مارا 100 فیصد یقینی ایں۔ بلے اے دنیا توکا منی مسلمانی علامت چی بباں، من چون بکناں؟ تو من بایدیں اے حالت توکا کافرا پیش بداراں کہ من گوں محمد صلی اللہ علیہ وسلم ءِ ہر سنت سرا عمل کنوکاں۔ من پیغمبر ءِ چہرہ ءَ بزوراں، وتی ریشاں بداراں، وتی ریشاں انگریزان مطابق اسٹائل مکناں، وتی بروتانا پیغمبر سنت مطابق بکناں، وتی ریشانا تک مچیا بداراں، وتی مودانا سنت طریقہ بکناں، انگریزانی وڑا تک کپا تراشتگ یا کشیا تراشتگ و مچ درمیانا اشتگاں، اے انگریزانی طریقہ ایں۔ پتلون ہما وڑیں کہ مرچی باندا درآیگا ایں، زمانگاں یکے پتلون کمو ٹنگا درتگا، گوشتی درتا، مرچاں وت اے کونڈان جاگہ روسیننتے و روسیتگ و درتگ و ٹنگیں رسمے گورے کتا۔ اے کئی تشبیہ ایں؟ اے کئی نقالی ایں؟ اے کئی تقلید ایں؟ یعنی ما ہنچو احساس کمتری توکا مبتلا ایں۔ ما ہما وڑا نیست و نابود ایں تو غزوہ فکری توکا مبتلا ایں اور ذہنی طور پر آنی ہنچو غلام بنتگیں کہ ہرچی کناں مارا پیش داراں، ما فوراً زوریں عمل کنیں۔ اور محمد صلی اللہ علیہ وسلم ءِ دریں لباس و پیغمبر ءِ کہ آئی توکا اللہ ہم راضی بی اور قیامت ءَ اللہ تعالی ہم چہ ما راضی بی، تو آ مئے واسطہ باعث اجر و ثواب ایں۔ آئی ءَ ما نہ کنیں، چہ آئی ما نفرت کنیں، یا آئی سرا ما مذاق کنیں، یا مارا دوست نہ بی، یا آئی سرا ما کندیں، تو چدا چی معلوم بی کہ ما مسلمان گڑا نہ ایں، ما مسلمانی دعوی یا گڑا مکنیں باید ایں۔ ما منافق ایں یا کافر ایں، چہ دوئیناں خالی نہ ایں۔ مسلمان، پکائیں مسلمان، آ اللہ و اللہ رسول پابند بی، اللہ و اللہ رسول حکمانا وتی جسم سرا نافذ کن، وتی اخلاقا پیش داری محمد صلی اللہ علیہ وسلم وڑا، وتی چہرہ یا، وتی لباسا، وتی نمازا، وتی عبادتا، وتی بندگیا، وتی دعوت تبلیغا، تاکہ ہر کافر بزان کہ اے مسلمان پیغمبر قرآن وانوکے اور اے پیغمبر سنتان سرا صرف وانی تو گوش داری تو یلہ نہ داں، بلکہ عمل ہم کن اور آئیس مطابقا ہم رو۔ تو گڑا کافر زان، مرچی کافر بزان کہ مسلمانانی مسجد فجر نمازا چہ نوجوانا پراں، عشاء نمازا چہ نوجوانا پراں اور سنت مطابق نماز وانگایاں۔ کافرا جرأت نبی کہ آ اے وڑیں اظہار، اے وڑیں چیئے بکن، بلے آ گندگائیں مسلمان ملکانی توکا مسلمان جنینانی لباسا چارگائیں، ہما لباسے کہ ما کافر بنائیں راہ دیں، چہ درستاں پیسر مسلمان زوراں گورا کناں اور سرعام آئی نمائشا کناں، ہما مطابقا روگایاں۔ مودے ما کجام اسٹائلے کہ بنائینے، ہما مطابقا مسلمانانی نوجوان فرزند آئی استعمال کناں۔ کجام طریقے کہ ما وتی ریشانی و آنی چیا کنیں، ہما مطابقا کافر آ زاناں کہ اشانی توکا اسلام پش نہ کپتا، ہما نام پش کپتا۔ او اشانی توکا چی بی؟ نو زیادہ زیادہ ما چون کنیں وتی اظہار محبتا کہ ما وتی علاقہ توکا جلوس در کنیں، روڈاں بلاک کنیں، گاڑیان فروشیں، وتی جند تنصیباتاں ختم کنیں۔ اے محبت علامت نہ ہاں۔ و آ لوٹی تو ہنچو بکنے۔ یا منی علاقہ دے غیر مسلم اقلیت کافرے ہاں، ما آئی ء رو مان داراں، آئی ء کشاں، آئی ء تکلیف دیاں، آ بلے کافرے، بلے آئی جرم توکا ملوث نہ انگوں۔ اسلام منا ترا اے چیزا اجازت نہ داں۔ ہاں، وتی اظہارا بکنے، چہ پاکستان وڑے ملکیا کہ آ ترا پرامن جلوس در کنگ اجازت ہا۔ تو پیغمبر سنتا گوں لبریز بے، پیغمبر سنتا گوں قرآن آیاتاں گوں درکائے، گوں اسلامی لباسا درکائے، پرامن احتجاجے کنے و وتی اجتماعا پیش دارے کہ من تئی گستاخی سربرا وش نہاں اور ما اشی مذمتا کنیں۔ ما حضرت عیسیٰ سرا ہم ایمان کاریں، ما حضرت موسیٰ سرا ہم ایمان کاریں۔ ہمیں وڑا کہ محمد مئے کرا قابل احترام ہے، ہمیں وڑا عیسیٰ و موسیٰ و تمام پیغمبر مئے کرا قابل احترام، واجب الاحترام۔ بلے ما تئی اے گستاخیا گوں ہرابیں نگاہیا چاریں اور تئی تمام اشیاء، تئی تمام کمپنیانی، تئی ملک طرف ہرچیک اشیایاں، مرچیا چہ آدے منی ملک مسلمان آئیا استعمال نہ کن، منی نوجوان آئیا استعمال نہ کن۔ یکی ہمیں سوال کن کہ آیا ما یک پردیاں، ما اگر فرانس چیزا ما وراں پر منی نہ ورگا یا چی نقصانی رسی؟ منی برات ہچ نقصانی آئیا نہ رسی۔ بلے تئی ہمیں عمل قیامتا پر تو ذریعہ نجات بی۔ کہ تو وتی نفرت اظہار کنگا ئے، آ چیز کہ تئی دشمنا بنائینتا تو ای نہ ورے۔ تو وتی یک ہشتانے آ چیز زورگا توکا ہرچ نہ کنے، ہمیں عمل پر تو بذریعہ نجات بی، تئی ہمیں عملا تئی رب چہ تو راضی بی، بشرطے کہ تو اتباع محمد صلی اللہ علیہ وسلم ہم بکنے۔ آئی سیرتا بزورے، آئی اخلاقا بزورے، نمازا بزورے۔ اللہ تعالیٰ وتی قرآن مجید توکا آیات توکا پیغمبر فرمائنگائیں، پیغمبر، انا کفیناک، من کافی آں گوں تئی مسکرہ کنوکانی سرا۔ الذین یجعلون مع اللہ الہا آخر، کہ آ بغیر اللہ دگرا وتی معبود سمجھان، دگرانی دنبا کفتگن تو آہانا وتی معبود سمجھان، فسوف یعلمون، ان قریب کہ آ زانن۔ اللہ تعالیٰ فرمانی، ولقد نعلم، اور اے ہم تحقیق زاناں، کہ انک یضیق صدرک، کہ تئی دل تنگ بی، ہما گپے و ہما الزامے و ہما گستاخی کافر کناں، تئی دلا سک گران گوزی، بلے محمد، فسبح بحمد ربک، تو وتی رب تسبیحا بیان بکن، و کن من الساجدین، سجدہ کنوکاں چی بو، چی پکائیں نمازیاں بو۔ اے مسلمان مرچی مخاطبہ ترا قرآن کنگائیں کہ مرچی تو کافرا پیش بدار کہ من فجر نمازا ہم گونڈکیں چک و نوجوان درست اسٹوڈنٹ، مسلمان، ڈاکٹر، تمام کہ امت محمدی توکا شامل انگو، مرچی مسجد نمازا فجرا ہم جاگہ نیست چہ مسلمان۔ تئی گستاخی سببا کہ تو سمجھے تئی گستاخی ما متاثر بان من کایاں، بلکہ تئی گستاخی منا گوں منی محمدا مزید قریب تر کاں۔ کجا محمد؟ کہ آئی بارہ حضرت حسان رضی اللہ تعالیٰ فرمائنی، واحسن منک لم تر قط عینی، کہ اے محمد، پیغمبر شاعر نبی کریم صلی اللہ علیہ وسلم، جلیل القدر صحابی، فرمانی، واحسن منک لم تر قط عینی، چتو خوبصورت تر انسان، شکل اعتبارا بہ بی، اخلاق اعتبارا بہ بی، امانت داری اعتبارا بہ بی، حیاداری و غیرت داری اعتبارا بہ بیتیں، ہرچ میدان اے محمد چتو شرتریں مردم منی چماں نیتا۔ و اجمل منک لم تلد النساء، تئی وڑیں جمیل، اخلاقی اعتبار، صورت اعتبار، سیرت اعتبارا، سانگ سور اعتبارا، عدل و انصاف اعتبارا، امانت داری و حیا داری اعتبارا، چتو جمیل تریں انسان ہچ مات پیدا کت نہ کنت تاں قیامت۔ خلقت مبرئا من کل عیب، گویا کہ اے محمد، گویا نہ، خلقت مبرئا، تحقیق کہ ترا یک ذرہ برابر ہم عیب مان نے، تو چہ ہر عیبا بری پاک کنگ بوتگے۔ کأنک قد خلقت کما تشاء، گویا کہ اے نہیں کہ اللہ تعالیٰ نبی خدایا گوشتگ تو منا اے وڑا بنائیں، خدایا ہما وڑا بنائیں تا، نہ، بلکہ اللہ محمد صلی اللہ علیہ وسلم وتی مرضی مطابق بنائیں تا، انچو کہ محمدی شان ہے، اللہ محمد پیغمبر بنائینی بوتگ راہ داتا، آئی اخلاق، آئی توکہ کردار، آئی توکہ تمام بہادری و جرات، تمام اللہ رب العالمین، تمام اللہ رب العالمین چنتگ، منتخب کتگ، وتی مرضی مطابقا جوڑ کتا۔ بلے ادا حضرت حسان فرمائنی، اے محمد، ترا یک ذرہ برابر عیب مان نے، یک کافرے تئی سرا نکتہ چینی بکن، چہ تو عیب تلاش بکن۔ تئی شریعت رحمت دین ایں، تئی شریعت حیا دین ایں، اتفاق و اتحاد دین ایں، ترقی دین ایں، دنیا و دینی اعتبارا ترقی دین ایں۔ مرچی من تو پشتا کفتگیں، اسلام قصور نہیں، منی تئی اسلام یلہ دیگ سبب ایں کہ من تو کافرانی ہما اندازہ غلام ایں، فکری طور پر، مالی طور پر، اقتصادی طور پر، کہ من تو قرآن یلہ داتا، من تو پیغمبر فرمان یلہ داتا، منا ترا اللہ ذلیل کتا، منی تئی سرا ہما حاکم کتگاں۔ اگر مرچی من تو ابوبکر، عمر، عثمان و علی وڑا، صحابہ کرام نوجوانانی وڑا قرآن سرا عمل کتیں، مرچی درستیں دنیا سپر پاور بادشاہ من تو تیں۔ بلے من تو قرآن یلہ داتا، منی تئی توکا قرآن صرف فارسی کتابے، فاتحہ کتابے، تعویذ کتابے، انگریزی کتاباں و ایدگہ کتاباں منی تئی کرا الماریا سارتگ انت و ایرا من تو آہاں ٹیم بدیں، اخبار جہان و ایدگہ اخباراں من تو ٹیم بدیں، ٹی وی آ و موبائل آ و واٹس ایپ آ عزت ہا، بلے قرآن یک کریا کفتا، میتی مری نو من قرآن چست کناں یا شریعتی بی من قرآن قسما وراں یا منا تکلیفی گی ملا کرا قرآن دم کنائنا، حالانکہ یہ قرآن یک عظیمیں کتابے۔ مرچی من تو فضل قرآن سر عمل بکتیں، من تو تمام مصیبتاں بچتگ تیں اور مرچی مسلمان من تو بادشاہ تیں پورے دنیا ء، بلے مرچی من تو غلام ایں۔ ہم ملک ہم غلام آں، مئے حکومت ہو غلام آں، مئے پبلک ہو غلام ایں۔ پرچا کہ مئے توکا شریعت نے، مئے توکا اسلام نے، مئے توکا آ اسلام طریقہ کہ روگ لوٹی آ نیستیں۔ تو حضرت حسان فرمائنی، اے محمد، تئی توکا ذرہ برابر عیب نے۔ اے کہ عیب تلاش کنگ دروگ بندگائیں، دروگ بندگائیں تئی سرا، بلے تئی ذکر، ورفعنا لک ذکرک۔ من اے پیغمبر، اللہ تعالی فرمانی، من تئی ذکر ہنچو بلند کتا، ہنچو بلند کتا کہ مشرق و مغربا، شمال و جنوبا، تاکہ ہر جاگے کہ دنیا کنڈ کنڈ ہستیں، روچ روشنائی اودا روتیں، محمد تئی نام گروک اودا موجود ایں اور تئی ذکر بلند ایں۔ ہما کافر ملک توکا ہما اشہد ان محمد رسول اللہ آذان چیز بوگائیں گوں۔ ہما دشمن ملک توکا ہم اشہد ان محمد رسول اللہ آواز چیز بوگائیں گوں۔ تئی شان من بلند کتا، ان شانئک هو الابتر، ہما بربادیں، ہما کہ تئی شان خلافا گستائی کن، ہما چی درستاں گنتریں۔ آئی جند اخلاق نے، آئی جند توکا انسانیت نے۔ ورفعنا لک ذکرک، تئی ذکر منی اللہ بلند کتا۔ ایشانی گستاخی ترا نقصان دات کت نہ کناں، بلے من تئی امتی ء چاراں باریں کہ آ گوں تو چی اندازہ محبت کن، آ تئی شریعت سرا چی اندازہ عمل کن۔ اللہ آہانا فرمائنگائیں، منا ترا چارگائیں کہ باریں تو نوں گوں محمد محبت کنے صلی اللہ علیہ وسلم و آئی سنتا و آئی طریقہ و شریعتا زورے، یا انگا ہمائی دنبا و رندگیریا کنے۔ اگر آئی دنبا و رندگیریا کنے، اللہ تعالی نبی فرمائیں، المرء مع من احب۔ تو کئی لباسا زورے، ترا کئی ڈنگ دوست بی، ترا کئی حلیہ دوست بی، ترا کئی شکل صورت دوست بی، ہمائی اختیار کنے تو قیامتا گمائی بے۔ من تشبہ بقوم فهو منه، ہر کہ کجام قوما تشبیہ داں، آ گوں ہمائی بی۔ تو حضرت حسان فرمائنی، کأنک قد خلقت کما تشاء، اے محمد، گویا تو وتی ربا گوشتا، گویا اے نہیں کہ اللہ تعالی نبی اللہ گوشتگ من اے وڑا بنائیں، بلے آ گوشیں گویا کہ تئی شکل و صورت و تئی اخلاق و تئی سیرت تمام ہمے وڑا کہ ترا ذرہ برابر عیب مانے، گویا تو وت گوشتا، اے اللہ منا اے وڑا بنائیں، اللہ ترا ہمے وڑا بنائیں تا۔ اے عظیمیں پیغمبرا اے کافرانی کچکانی بکواس ہچ قسم نقصان نہ دیاں، بلے مرچی من تو بایدیں وتی ایمانی اظہارا بکنیں، وتی لباسا، اے مات گہاراں۔ مرچی ما بندہ گندگائیں، نوجوانی ء تو گوشے تو کمکے شلوارا وتی پتلونا یا وتی کندورا کمو بلند بکن کہ تئی پاد مکی ڈنا بہ بیتیں۔ سمجھے نا؟ آئی ء عیب کن اور جنیں آدم ء جنکانی ٹانگ تاں کپا ڈنایاں، آئی ء سمجھے نا، خوبصورتیں، آئی ء ہچ قسم عیبے نے، او مردین ء کمکے شلوار معمولی برز بی ٹانگا شوجا تو بس شوئے جہلی کن تا گونا گران بہ بی۔ اے احساس کمتری اے، اے ذہنی غلامی اے، اے یک قسمی انتہائی، سمجھے نا، جنیں آدماں تو بگندے مسلمان جنیں آدم، بدلیں مسلمان جنیں آدم، اے نہ کشک اسلامی دعویٰ کن مسلمانیاں اور گوں غیر محرماں ہمراہیں، گوں پردہی نیستیں، وتی ہما دوچاں گوں وتی ہما گشانا، سمجھے نا، بلی کجام قبیلہ گوں تعلق داری گوں، بلے آئی توکا اسلامی غیرت نہیں، آئی اسلام نہ سمجھتا بیچارگا، آئی دھوکہ دیگ بوتا۔ آئیا دھوکہ دیگا یاں، تاکہ تو ہمے وڑا خوبصورت بو، بچار ما ترا چاریں، ما چہ تو لذت حاصل کنیں، مارا تئی جسم ضرورت ایں، تئی شکل ضرورت ایں، تاکہ تو مئے توکا۔ اگر نہ، مسلمان حیاداریں جنیں آدم آ وتی محمد رسول اللہ ءِ جنیناں چاری تو ہما آئیڈیل مطابق وتی شخصیتا بنائینی، وتی غیرت و حیا ءِ، عزت ءِ، آبرو ءِ حفاظت کن، کافراں رندگیریا نہ کن، آئی لباس، آئی پردہ، آئی دوچ، غیر محرمان دیما ڈنا نباں، آ ڈنا درکے وترا مکمل پردہ کن۔ مرچی برقع ما دوچ بنائینتگاں، زینت دار بنائینتگاں، اور آ اسٹائل مطابقا بنائینتگاں گوں۔ اے برقع نہ، اے یک اسٹائلے، رسمے تو بنائینتا۔ برقع ہما انت تو آئیا مکمل طرح پردہ بکن، تئی ہچ قسم خوبصورتی آئی توکا ڈنا مبی، تئی دوچ آئی توکا زینت ڈنا مباں، اور تو پدا برقع ہم وتی سودار کتا و دوچ وغیرہ بر کتا و مہلوک آئی طرفا متوجہ بوگائیں۔ اے ہما کافرانی رسم و رواجاں تو برقع کنے، بلے تئی برقع ہما شریعت مطابقا نیلاں، آئیا دوچ زینت بر کناں، مرچی باندا ہنچیں اسٹائل بنگایاں۔ اے مسلمانی نہ ہاں۔ مسلمان مرچی ترا اللہ دعوت دیگائیں کہ اللہ اطاعتا بکن، رسول اللہ اطاعتا بکن۔ اللہ تعالی فرمانی، اے محمد، آہانا من کافی آں اور آ ترا نقصان دات کت نہ کناں، آہانا من دردناکیں عذاب دنیا توکا ہم دیاں و آخرتا دیاں، بلے من زاناں کہ شانی اے گستاخی مرچی مومن دلا ہم تکلیف دیگایاں گوں کہ مرچی منی قائد اعظم محمد صلی اللہ علیہ وسلم ءِ خاکہ بنائینگ دیواران توکا جنگایاں۔ تو ادا منا قرآن گوشی، فسبح بحمد ربک، رجوع بکن وتی رب طرفا، وتی رب قرآن ءَ بزور، وتی محمد صلی اللہ علیہ وسلم ءِ فرمان ءَ بزور، وتی رب تسبیح ءَ بیان بکن، وتی رب عبادت ءَ بکن، وکن من الساجدین، وتی مسجداں زینت دار بکن گوں وتی سجدیاں۔ نوجوان، او وضو بگر، وتی سنت رسول ءَ اتباع بکن، مسجداں پر بکن چہ جماعت ءَ، او نمازی ببو، واعبد ربک، او وتی رب بندگی عبادت ءَ یلہ مدے، حتی یأتیک الیقین، تاکہ ترا ہمے حالت ءَ موت بیئے، نون تو کامیاب ئے۔ اے ویڈیو ءِ بنانے کے مقصد ہمشیں کہ مرچی ایں دورا ما صرف جلوس و جلسہ و اور بازاران توکا سمجھا نماز نہ کنیں، بلے حرمت رسول پر جان قربان۔ مسیت توکا سہ چار مردماں، ڈنا 1000 مردماں جلوس کشتگ، حرمت رسول توکا واسطہ جان قربان، نماز ءَ نیے، اللہ ءَ اے جان قربان بوگ ضرورت نہ ایں۔ اللہ ہما وقت ءَ تئی جان قربانی ءَ کہ تو ہزار ہزار مردم یبرے بیا اللہ کرا سجدہ بکن، لباس ءَ وتی محمد رسول اللہ لباس بکن، نوں پر امن در بیا شاعرہ سرا وتی اظہار محبت اظہار ءَ بکن۔ مرچی ءَ چہ دیم اے قرآن منی دستا نہ ایں، بلکہ منی سینہ ءِ توکا ایں۔ من وتی گونڈوک چہ مات لافا درکے برے آئی ءَ قرآن ءِ تعلیم ءَ وانیناں، آئی ءَ قرآن ءِ حافظ بنائیناں، آئی ءَ یک عالم دینی بنائیناں، اور آئی ءَ اے گشاں گوں کہ دنیا ءِ توکا تئی مستریں دشمن ہما ہاں کہ آئی محمد رسول اللہ ءِ انکار کتا۔ انچو کہ اللہ تعالی قرآن توکا فرمانی، محمد رسول اللہ والذین معه اشداء علی الکفار رحماء بینہم، کہ محمد رسول اللہ او ہرچی کہ آئی ہمراہ انت و آئی اسلام آروکاں، آ کافرانی سرا سخت انت اور ود مہ وتا اتفاق اور اتحاد و رحم دل انت۔ مرچی ما کافرانی لباس زرتگاں، اسٹائل کافرانی، مود طریقہ کافرانی، رشوتی اسٹائل کافرانی، یہودیانی مطابقہ بنائینتگاں، بروتی دفعہ داشتگ اور اتکگاں، رشان یا وتی تراشیں یا اسٹائل بنائینے، لباس، پتلون، پینٹ وغیرہ کافرانی مطابق آیاں اور گوشاں ما مسلمانیاں۔ منی واجہ محترم، اے مسلمانی ءِ تقاضا نہ ایں۔ اللہ ءِ دربارا دعائیں کہ اللہ تعالی مارا شمارا قرآن و سنت سرا عمل کنگ ءِ توفیقا بداں۔ اللہ تعالی اے کافرانا دنیا و آخرتا عبرتناک سزا بداں کہ آ کہ محمد صلی اللہ علیہ وسلم ءِ گستاخی ءَ کنگایاں، اور مارا مسلماناں اللہ ہما صفت کہ اللہ تعالی قرآن توکا فرمائنگائیں، مارا وتی نماز جماعت توفیقا بداں اور مارا عبادت و بندگی توفیقا تا مئے موت بھی مارا توفیقا بداں۔ اقول قولی هذا استغفر الله لي ولكم ولسائر المسلمين.